اهل بيت ته پوري گهراڻن جو نالو آ، انهي ۾ پورا فرد آهن، نبي ڪريم اسلام جو اهل، گهرواريون، ٻيا چار خاندان، ته ان سڀني کي هڪ طرف ڪري صرف پنج افراد کي اهل بيت جي حد تي محدود رکڻ، هڪڙو عام ماڻهو سمجهي سگهي ٿو ته اهو سمورو پوين حقيقتن جو سنئون سڌو انڪار آ. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو، هؤلاء اهل بيتي، هي منهنجا اهل بيت آهن. هاڻ ڪافي ماڻهن چيو ته ڏسو جيڪڏهن اهل بيت ۾ ٻيا افراد هجن ها ته پوء نبي ڪريم صلي الله عليه وسلم جن ٻين کي به ته شامل ڪندا نه. جيڪڏهن عباس رضي الله تعالٰي عنه کي توهان اهل بيت مڃو ٿا جڏهن ته انهي ٽيم تي ته اهي به ڪونه ها مباهلي جي ٽيم تي توهان ڪهڙي بنياد تي انهن کي تسليم ٿا ڪيو؟ توهان پنج ڇو ٿا چئو؟ اسان ته محمد ڪريم عليه الصلوة والسلام جي پوري آل کي پاڪ ٿا سمجهون. صرف پنج افراد کي اهل بيت يا پنجتن پاڪ ڇو چيو ويندو آهي؟ ها بس ان شيء کي غلطي چئو، مغالطو چئو، ڄاڻي واڻي ان کي سازش چئجي، جيڪو ڪجهه چئون ٿا چئجي سگهي ٿو. ته ڏسو جڏهن هي حقيقتون توهان جي سامهون پوئين سوالن جي جواب ۾ قرآن پاڪ، احاديث انهن سڀني شين جي وضاحت ڪري ڇڏي آهي ته اهل بيت ته پوري گهراڻن جو نالو آهي، انهي ۾ پورا فرد آهن، نبي ڪريم اسلام جو اهل، گهرواريون، ٻيا چار خاندان، ته ان سڀني کي هڪ طرف ڪري صرف پنج افراد کي اهل بيت جي حد تي محدود رکڻ، هڪڙو عام ماڻهو سمجهي سگهي ٿو ته اهو سمورو پوين حقيقتن جو سنئون سڌو انڪار آهي. اڇا وري هڪڙو عام ماڻهو جي ذهن ۾ هڪڙو سوال به پيدا ٿئي ٿو ته پوء آخر ماڻهن ڇو ڀلا صرف انهي پنجن جي معاملات کي محدود ڪري ڇڏيو؟ ته انهي معاملي ۾ ڏسون ٿا هڪڙا اهڙا ماڻهو جيڪي اسين سمجهون ٿا ته هنن کي بي سمجهي جي بنياد تي اڃا ڌوڪي ۾ رکيو پيو وڃي. هاڻي شايد ڪجهه اهڙيون روايتون آهن، ڪجهه اهڙا آثار آهن جن کي ماڻهن ماڻهو سمجهي نه سگهيا. اصل فقدان يا ڪمي انهن جي پنهنجي سمجهه جي هئي پر انهن بجاء پنهنجي سمجهه، سوچ ۽ فهم جي ڪمي جو هنن اهل بيت کي محدود ڪري ڇڏيو. هاڻي غلطي ڪٿان لڳي آهي جي مثال جي طور تي سنن ترمذي ۾ ابواب المناقب ۾ هڪڙو باب باب مناقب اهل بيت النبي صلي الله عليه وسلم مشهور مشهور حديث آ ته نبي ڪريم صلي الله عليه وسلم جن سيدنا علي کي سيدنا حسن کي سيدنا حسين کي سيده فاطمه کي رضي الله تعالٰي عنهم اجمعين انهن سڀني کي ويهاريو ويهاري ڪري پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن انهن جي مٿان هڪڙي چادر ڪڍي ۽ پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو هؤلاء اهل بيتي هي منهنجا اهل بيت آهن. هاڻ ڪافي ماڻهن چيو ته ڏسو جيڪڏهن اهل بيت ۾ ٻيا افراد هجن ها ته پوء نبي ڪريم صلي الله عليه وسلم جن ٻين کي به ته شامل ڪندا نه. حالانڪه اهي ڏسن نه ٿا ته اهل بيت کي ٻين کي ته قرآن حڪيم مخاطب ٿي ڪري اهل بيت قرار ڏنو آهي ۽ ان کان پوء ٻيو ڏسو نه ان حديث کي جيڪو ماڻهو ڏسي ڪري يا سوچ رکن ٿا اهي ماڻهو ان حديث کي پورو ته پڙهن. حالانڪه ان حديث ۾ خود ترمذي شريف ۾ اڳيان وضاحت موجود آهي ۽ جيئن هاڻ توهان جي سامهون حوالو ڏنم شرح مشڪل الاثار جي اندر انما يريد الله واري آيت جي تفسير ۾ ٻين کوڙ ساري مقامات تي وڌيڪ وضاحت موجود آهي ته اهو سڄو جيڪو معاملو ٿيو سيده ام سلمه جي حجري ۾ جيڪا نبي ڪريم اسلام جن جي گهر واري آهي ان جي حجري ۾ پاڻ ڪريم صلي الله وسلم جن ويٺا آهن ۽ هي شخصيتون گڏ ويٺل اٿن پاڻ ڪريم صلي الله وسلم انهن جي مٿان چادر ڪڍي پاڻ فرمائن ٿا بلڪه دعا ٿا گهرن اللهم هؤلاء اهل بيتي ته يا الله هي منهنجا اهل بيت آهن ته حديث ۾ اهي به الفاظ آهن سيده ام سلمه فرمايا ته الله جي رسول آئون پاڻ فرمائن ٿا تون ته هونئن اهل بيت ۾ آهين هاڻي ڪافي الله جي ٻانهن ائين ڪيو جو حديث جو پويون حصو ختم ڪري صرف اڳئين حصي کي عام ڪري چين ڏسو اهل بيت ۾ صرف پنج افراد شامل آهن يا وري مغالطو ماڻهن کي هتي ڏنو ويو هي صحيح مسلم جي حديث آهي ڪتاب الفضائل جي باب فضائل علي ابن ابي طالب جي ته جڏهن مباهلي واري آيت نازل ٿي سورة آل عمران جي ته يهودين کي عيسائين کي دين جي دشمنن کي جڏهن مباهلي جي دعوت ڏني وئي ته ان مباهلي جي دعوت جي ٽيم تي ائين ٿيو جو جڏهن اها آيت نازل ٿي ته نبي ڪريم صلي الله عليه وسلم سيدنا علي کي سڏ ڪيو، سيدنا حسن کي، سيدنا حسين کي ۽ سيده فاطمه کي رضي الله تعالٰي عنها انهن کي سامهون ڪري پاڻ فرمايو ته مباهلي جي لاء هنن کي وٺي ٿو وڃان. هاڻي ڪافي ماڻهن چيو ته ڏسو بابا جيڪڏهن ٻيا اهل بيت هجن ها ته پوء نبي ڪريم صلي الله عليه وسلم ٻين کي به ته شامل ڪندا نه. نبي ڪريم صلي الله عليه وسلم صرف انهن کي جيڪو سو شامل ڪيو لهذا اهي ئي اهل بيت آهن. اهو دليل ائين ئي چئبو جو سوره انعام جون جيڪي آيتون آهن جنهن ۾ الله تعاليٰ 18 نبين جو نالو کنيو ووهبنا له اسحاق و يعقوب پورو ڪو ماڻهو اها آيت پڙهي ڪري آخر ۾ چوي ته يوشع بن نون جيڪو آهي اهو نبي ڪونهي ان کان پڇجي ته ڇو نبي ڪونهي ته سوره انعام جي ان آيت ۾ ڪونهي هتي صرف 18 نبي آهن ان الله جي ٻانهي کي اهو سمجهائبو ته الله جا ٻانها ان آيت تي سمورو دين ته ڪونهي ڪو ٻين آيتن ۾ ته تذڪرو موجود آهي جيڪڏهن مباهلي جي ٽيم تي نبي ڪريم عليه الصلوة والسلام جن ٻين کي شامل ڪونهي ڪيو ته ٻين جو تذڪرو ٻين موقعن تي ته موجود آهي ۽ ان کان پوء ٻي ڳالهه وري بلڪه ٽين ڳالهه اها ته سيدنا عباس رضي الله تعالٰي عنه جن کي ته شيعا به اهل بيت ۾ سمجهن ٿا. اهي به ان شيء جو اقرار ڪن ٿا ته اهي اهل بيت ۾ هيا ته وري خود انهن کان سوال ٿو ٿئي جيڪڏهن عباس رضي الله تعالٰي کي توهان اهل بيت مڃو ٿا جڏهن ته انهي ٽائيم تي ته اهي به ڪونه هئا مباهلي جي ٽائيم تي توهان ڪهڙي بنياد تي انهن کي تسليم ٿا ڪيو؟ هو ڦر فور چون ٿا ته ٻين دلائل جي بنياد تي ته اسين چون ٿا ته اسين اهل سنت وارا به اها ئي ته ڳالهه ڪيون ٿا جيڪڏهن توهان ٻين دلائل جي بنياد تي سيدنا عباس رضي الله تعالٰي کي شامل ڪيو ٿا ته ڇا اسين ٻين دلائل جي بنياد تي ٻين شخصن کي شامل ڪونه ٿا ڪري سگهون؟ جا عام طور تي وري اهو مغالطو ڏنو ٿو وڃي ته اهل سنت وارا چوندا رهن ٿا ته نبي ڪريم عليه السلام جن جون نياڻيون به اهل بيت آهن. جيڪڏهن نياڻيون به اهل بيت آهن ته انهي ٽائيم تي ته نبي ڪريم عليه الصلوة والسلام جن ته صرف سيده فاطمه کي آندو ٻين کي ڇا لاء ڪونه آندو؟ معنيٰ ته اهل بيت ۾ ڪونه هيون. حالانڪه هڪڙو عام ماڻهو به سمجهي سگهي ٿو ته هي واقعو تقريباً سن نو هجري جو آهي ۽ نو هجري ۾ نبي ڪريم عليه الصلوة والسلام جن جون جيڪي باقي ٽي نياڻيون هيون اهي ته وفات ڪري چڪيون هيون. دنيا ڇڏي چڪيون هيون. هاڻي ڳالهين جو خلاصو اهو ته هي جيڪي توهان جي سامهون بعض روايتون ذڪر ڪيم انهن ۾ بي سمجهي چئو يا سمجهو لاشعوري چئو يا ظلم زيادتي چئو يا تعصب چئو تشدد چئو انهي بنياد تي انهن شين کي سامهون رکي ڪري اهو ذهن بڻايو ويو ته جيڪو سو اهل بيت جا افراد پنجن باقي ڪونهن کي جڏهن ته الحمد لله اهل سنت جو عقيدو سڀني کان سهڻو سڀني کان وڻندڙ ۽ سڀني کان پيارو عقيدو اهي توهان پنج ڇو ٿا چئو اسان ته محمد ڪريم عليه الصلوة والسلام جي پوري آل کي پاڪ ٿا سمجهون اسان جي نظرن ۾ نبي ڪريم عليه الصلوة والسلام جن جو پورو گهراڻو پاڪ آهي هاڻي انهن شين کي سوچي هڪڙو ماڻهو موازنو ڪري سگهي ٿو. هڪڙو اهو طبقو اهي جيڪو نبي ڪريم عليه السلام جي خاندان جي صرف پنجن ماڻهن کي پاڪ ٿو سمجهي. هڪڙي پاسي ٻيو اهو طبقو اهي جيڪو نبي ڪريم عليه السلام جي پوري آل کي، گهر وارن کي، نياڻين کي، سوٽن کي، چاچن کي جيڪي جيڪي تذڪرا توهان جي سامهون ڪيم سڀني کي اهل بيت مڃي ٿو ۽ هاڻي ماڻهو سوچي وٺن ته محبت، الفت ۽ احترام تي ڪنهن جو نظريو قائم آهي. ته بحمد الله تعاليٰ انهن سموري ڳالهين کي سامهون رکڻ کان پوء اهو معلوم ٿئي ٿو ته صرف پنج شخصيات کي پنج تن چوڻ اها غلط فهمي اهي، سوچ اها رکجي ته نبي ڪريم عليه الصلوة والسلام جي آل جو هر فرد جيڪو سو پاڪ آ. الله پاڪ سمجهڻ جي توفيق عطا فرمائي. آمين بارڪ الله فيڪم. سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن تي ڪلڪ ڪريو ته جيئن اسان جي هر نئين ويڊيو جو نوٽيفڪيشن ملي.